یکشنبه خروس‌خوأن بو کی زنأکأن بوشوییدی و عطرأنی کی تهیه بوکوده‌بید، خوشأنٚ امرأ ببردیدی عیسی قبرٚ سر. ولی بیده‌ییدی او پیله سنگی کی قبرٚ جلو نهه‌بو، ایتأ کنار نهه. وختی بوشوییدی بودورون، عیسی جسد اویه ننه‌بو. چره زنده آدمَ مرده‌یأنٚ میأن وامیجیدی؟ اون ایه نیسه، بلکی زنده بوسته. هسه وستی به یاد بأورید اون چیزأنی کی وختی جلیلٚ میأن ایسه‌بو، شمره بوگفته‌بو کی چطویی اینسانٚ پسر وستی گوناهکارأنٚ دس تسلیم ببه، مصلوب ببه و سومی روزٚ ره مرده‌یأنٚ دونیا جا ویریزه.